ሽፍትነትን ፖለቲካው ናዕብን ካብ 1943 ሒዙ ብዕጡቃት ጉጅለታት ዝፍጸም ዘረፋን ካልእ ናይ ሽፍትነት ተግባራትን ክገነን ተራእየ። ካብ ጥሪ ክሳብ ታሕሳስ 1943 ጥራይ 108 ካብ ጥሪ ክሳብ ታሕሳስ 1944 ድማ 85 ተግባራት ስርቅን ዘመተን بوجع تمزجبه عم حضرت إيرترا زبزحت جبرة سرقن شبران عتق بزين برام دك عدز تفتسم من بارك وخردون تفتنو كاب كايرو بزتجبر اللهم نايل على غد سقطي ودبن عتقن شفت النت كم حد شناس كأنتر يو أسكاف أنفتح كم زنبرك خحدوي كعلو بزما سرت كاب تياب شحن 1943 زت تمزجبنا عمز تجبرات تعسر تبعت كبرت زت سنين كلت سبات مويتهم شمون تخاز قصروا المنبارون عملكتو كابتنا شحن 1944 في تسعميتات شفت الندما تعسر شمون تبعت قات كم زت خايدن عسر تحد سبات مويتهم شمون تخمز قصروا لون حبروا بقال الزراربا عتق شفت النتاوشت حد عمد أزي وسيخو مالتي أتمم محدار عتق زرفا زبلون زتودبن بخبز بلا أقباب بزتسرعو قجلتات كونتا باهيلو أبلع لكون شفسنتاتنا بسرقاتات زفت سم زرفا من بارون ازدما علامة أمن مجبات قتلت كام فتسام دحر بزيبلو مراحت غم زفت سامني قلس نبري كاند علاماتات نايز زرفاتات زي عبت فلمان إيطاليان كون شفسنن إيطاليان بعلوم نبرو عبشحن 1944 تراي شدشت كونشو سنة إيطاليان حدا بارن تزرفه حموشت إيطاليان ونابز التفلالي زرفاتات تقتلو بقال وغان كلتا أبالات بوليس إيرتران حدا إيرتراو سيفلن ون تقتلو مبزحتو اتمت قعتي بلايتي زكاد زنبري عمود داتا شحن 1944 جن شفاتو عم مقدس مرابات سرقيا بمعقات بقطر أوتوبوس كترمو عبت السحابة تخصق للتقابلات بوليسن حدا إيطاليا ومن قدنيان موتو ازي ناتم محدار من شعب سخفتان شغلوتن كوناي اتسقعات عبقترات رايز التحات روناي نبرد عبس مران دكام حارن زنوبرو إيطالياويان اتزنبرو خونتات كم زسقوم بمبلكات حدا بسم فيجيلانسا نكتور نازفلت بإيطالياويان كأزكايدن إيطاليان زقابلاتون تكال حالو عليتي بشحن 1944 ناقيمهم نيروميو فقاداي لونغري كوينو بلعلوت حالفتو بوزوح زي دقف كم زنبرنا يشعو سندات يقلتو اتناب إيطالياويان زقنع قونتسات عنصار علي توادلو تراي زي كوني سلطانن حلفاتاتن طاليانون سلاز التقاومي زيرو نتحساس بانات تحزان من محدار بريطانيا يزبده زنبري سلازي ترى سرقن زرفان زي كونس ፖለቲካው መበገስ ኸአነበሮ ይኹን እምበር ዕሙት ጽሊ ዝዓብለሎን ዝገዝኦን ነበረ ኣብዚ እንዛረበሉ ዘለና እዋን ማለት ኣብ ከባቢ 1943 ክሳብ 1945 ምትእትታው መንግስቲ ኢትዮጵያ ይኹን ሓይሊ ማሕበር ሕብረት ክሳብ ሸፋቱ ኣምውፋር ኣይበጽሐን ስለዚ ነቲ ገበን ዝመንቀልዩ ኸትርን ዓመፅን ገዲፍካ اتناب صعدو زقن عمد قعتي صلات مغزات زنقلو ينيرو مبال زي كالا يكونن غونس غنان صار طاليان طرا يكونن قنيعو زنبره ناي 12 لكاتيت 1945 حتى سموناو غازيتا باسيا مونغو سودانن ايرتراويانن اب تحت زبلار استي حدا عمدا اسفيرون رك نسخم زملكتو بعلات 18 نايت ورحتي عبداغا حموسا منغو تهدرات سودانن دقباتن زتلعل قطع قلطيفونا قيقام باسن سلازبصحي حيل بوليس تصويعم كساب زموصو حدو تهدر سودان مويتو تشعاتو تهدرات سودانن ايرتراويان بوليسن غلا سيفيلن زركبوون قوسيلوم صنحوو بز مخنيات زم محدار بريطانيا زاوجو ناي ساعات 6 فرقان دحرقت ريفوبري فوكوون مسمولو تحستو ابت غازيطان رك زفتصامي زنتاب 1946 زترأي عبه الكيت إيرتراويان بوتهدرات سودان كابزن قولو تنقتات كخون يخل
أبزي سلست نجارات هزاميدنا خنستوعل يدلينا إذا دما قدما يزخطق أزز أنحي النعبي يزخيد زنبرة فلوت أنفد زينو برو شفتنا تنقونت انكخون انكالو كالايكا عف شحن تشعات ميتنا أربعة كساف شحن تشعات ميتنا 4 نعوز مرح ويزدفاف رؤيون ودبن بوليتيكا ونطفات عوشت إيرترا زي من باريو نعالبات بتقراي زنبورو دقفت حبرات بفلاي كاب من محدار عدوا عالتبابع تكبارات يفوتصمو نيروم يخونو قناب مجماريم نيروم كونو زقولو عبوشت شحن تشعات ميتنا 4 كابتا قديم نازر أنا يوب دقفت حبرات الناس انتن زكايات زنبرا فيرماتات سعبتنا يمئكاب صعري كالق تقزخل ودوب سرحات دارقاي نبرن اتسالساين زيادة قداس النتبي ناهقراوي زمتتات منقستي إثيوبيا يملكت عب إيرترا حنفش عبزنو برولو مفارق 4 منقست هايل سلاسي أبو على باريس بدحريون من هاري زقونو هقراو بايتايت أحكم زنبرخ نستوعلي قبا دحرتي أم جمار شحن 944 زرقايو من قسقاس عب إيرترا زودب زنبرة محبر حبرتي زحت الانبر باتنا يدي سابا محبر عندنا تتكيوس وشت يسرح نيريو زدمان إثيوبيا عاب قنعون قلبابن كوينو وانبري عطول دعاب تزنقعنا عن محبر فقرها قرات فينا يازبولون اتناينا تسنت وقن وطاي كاب إيرترا بإثيوبيان سعبتان زكايد نزنبرة زمتتات بزي مردوهم كم زتدهلولون مقلاز كيكونا يترفن بحق مبار عب إيرترا بإيرتراويان زكايد زنبرة بوليتيكا ونطفتات دعالو زحيلو زنبرة مبر إثيوبيا اسمسلو خنير واي سانيحنا من نريئو نشفت النت زنبرة أهقراو مدرخ النابرة بحقان مقيار زخلا ازمسلو خو زنبرة كونتات كم زيلون كلو نتابو وشت إيرترا زقيلو زنبرة بوليتيكا ونطفتات زبرا برحادة في تسامية متسي بعسران سلستن مسكرم شحن 945 250 زخونو بركت زبولو قول عزر كبوهم بانديرا إثيوبيا زعاتقو سباتنا بسبب سلطان بريطانيا بسلف مصمو حبرات إيرترا مس إثيوبيا زتقلب ترعان أغربو وتتصحف بهزب إيرترا زتفرم من بارو زملكت كوينو نابتياب لندن زقابا أزنبرا وعلى منيسترات قدايات وطعان خل آخس التدلي نبري نتصبحيتو نبرغيدر ماكارت زتكا أم حداري إيرترا برغيدر بينوي نوكلتتهم سلفنيات هاترقيبو هوكات كل عاعل زخيل سلاماو سلفي قمزي فكاد دحر مقلات تحستوت ملأخت دليت ملا حزب إيرترا خمز وكل كالرقاقد سلازي كل بسم حزب إيرترا خفرم كمزي قبعن نعبيت مخرم منيسترات كل آخ كمزي كالن حبرهم وتوم وكيلات قن متى قد إيرترا أما كانت زينا روسيان فرنسان بقصالي تكس لزنبري كم دك أبات كانوا عم زيادة سلزم الكتم نتترعان كقربو خمز تقددو قلت لمو نسون ملأختهم نابت بيت مخري أما حلال فلهم نزنا حبرت ترعان زد قوم قبر ملسي خابز التفلالي قرنعات إيرترا نابت من محدار وحازي بسلسة الرشعن 946 نمم محدار وراجع خرنزو كل مسلينتات وكلتن اتناي حبرت ترعان فتسون كم زي ملكتهم دحر مملكات اتبيت مخرب منيسترات نخنوزقو حاتتو إثيوبيان رئيسها زي سلطنتن ناي ممحدار شقر زنبران بمخوانا نإيرترا اختم محادر عقمية باللام بمبال دما عبتحتها قراو موقزيتنت ودب حبرات هاقرات ناي بريطانيا ممحدار كقتصل طلو نزد ما 10 شمات كنتيباتن قالوت مراحتن هزبتات ماريا بيت اسقدي بيجوك منسعن بليان مفرمولو عبت سومونتي بنازير بي محمد نور حسن زمرحو مسلينتات النوتا بلين أوراد جامع صواع كمون وكلت هزب ديسيتات كيح بحرن سمينا وقفلتات دنكالي عن زفرمولو نتناي وكلت خرنز مسل ترعانات كربي بربعة الردما براسي تسمى سبروم زمرحو 19 مسلينتات أكلو قزاي تمساسا لترعاننا بمحدار إيرترا قربو عبز ترعان زي بعال رأس تسمى وتوم كاب إيرترا وطا كوينوم نحبرات مس إثيوبيا زمقوتو زي كونوس
ኣብ ኤርትራ ዝነብሩ ኤርትራውያን ንኽስምዑ ተማሕፀኑ ክርስቲያንን እስላምን ብሓደ ድምፂ ይዛረቡ ከም ዝነበሩ ብልምዲ ኣቦታቶም ባዕሎም ብዝመረፅዎ ወከልቲ ከም ዝመሓደሩ በዚ መሰረት ድማ ኣብ ትሕቲ ኣህጉራዊ ሞግዚትነት ውድብ ሕቡራት ሃገራትን ጽላል ዓባይ ብሪጣንያን ነብሶም ንኸመሓደሩ እውን ሓተቱ ብዘይካ ደጊያት ገብራይ ተኽሉ ናይ ደቀም ሓረ ድማ ብምሉኦም ምስሌነታት ኣኮሎ ግዛይ ንምስሌነታት ቀቢላ ተውሳሆ ሓዊስካ ነቲ ጥርዓን ፈረሙሉ 500 ዝቐረበ ጥርዓናት ን268,800 ህዝብ ዝውክል ከም ዝነበረ ሰነዳት ብሪጣንያ ይሕብር ኩሉ ጥርዓናት ካብ ሓደ ምንጭ ከም ዝመፀን ሓቀኛ ወካል ርእይቶ ህዝብተን ዝተጠቕሳ ወረዳታት ምንባሩውን እቲ ሰነድ ብተወሳኺ ይገልጽ ናይ ሕብረት ደገፍ ኣብ ብዙሕ ክፋላት ሓማስየንን ደቡብካ መስመራ ኣብ ዝርከባ ወረዳታት ስራየን ጥራይ ከም ዝተሓጽረ ኸኣ ይድምድም ከምዚሉ እቲ ዝሒሉ ዝጸንሐ ፖለቲካዊ ምንቅስቓስ ክልቲኡ ወገናት ነፍሲ ዘርአ ኣብታ ራእስተ ሰማን ብጾቶምን ጥርዓኖም ዘቕረቡሉ ዓለት ማለት ብ4 ጥሪ 1946 ሸውዓተ ወከልቲ ሕብረት ናብ ጠቕላሊ ኣመሓዳሪ ብርጌደር ቤኖ ይቀረቡ እሞ ሓደ ስምዕታ ኣቕረቡ እቲ ስምዕታ ንምምሕዳር ብሪጣንያ ብኣድልዎ ዝኸስስ ነበረ ብ1944 እቲ ምምሕዳር 5 ደገፍቲ ሕብረት ምስ ኣሰረ እቶም ፈለይቲ ወይ ድማ ደለይቲ ናጽነት ኤርትራ ማለት እዩ በዚ ዕድል እዚ ተጠቒሞም ኤርትራ ምስ ኢትዮጵያ ከም ዘይትሕወስ ዝቃወም ምስክር ክእክቡ ተሱ ብምባል እቲ ስምዕታ ክሱ ጀመረ ቀጺሉ ጥርዓን ምምሕዳር ብሪጣንያ ምስቶም ፈለይቲ ስለ ዘሻረወ ጥራይ ክሰልጦም ከም ዝኸኣለ ንሳቶም ኣብ ፖለቲካ ከይጽምበሩ ተኸልኪሎም እንከለውስ እቶም ፈለይቲ ዝበልዎም ዕማሞም ንኸሳልጡት ምምሕዳር ብሓቂ ፈቒድሎም እንተኾይኑ ክበርሃሎም ብምሕፃን ድማ እቶም ሓወስቲ ወይ ወከልቲ ሕብረት ጥርዓኖም ደምደሙ ብ18 ጥሪ 1946 ብርጌደር ቤኖይ ንሸውዓተ ልኡኻት ናይቶም ኣሰማዕቲ ተቐቢሉ ኣዘራረቦም እዚኣቶም ፊቶራሪ ገብረ መስቀል ወልዱ ደጊያት ሓጎስ ገብረ ብላታ ደምሳስ ወልደ ሚካኤል ፊቶራሪ ሓረጎት አባይ ፊቶራሪ አደም ጣሃ ሼኽ ዓብደል ቃድር ከቢረን ብላታ መሐመድ ዑመር ቃድን ነበሩ ኣብ ትርክብ ቤኖይ ሰላም ክሳብ ዘይተዘርገ ስልጣን ብሪጣንያ ከኣክሳብ ዘይተደፍረ ፖለቲካዊ ሓሳባት ምግላጽ ከም ዝከኣል ህውከትን ዘይስርዓትን መታን ከይነግስ ግን ጉባኤታትን ተኣኪብካ ምዛርን ከም ዘይፍቀድ ገለጸ ኣብ ልዕሊ እዚ ምምሕዳር ብሪጣንያ ጊዜያዊ ምንባሩን ኣብቲ ውሽጣዊ ፖለቲካ ሻራ ከም ዘይነበሮን ነገር እሞ ብምሉእ እቲ ኣብቲ ስምዕታ ዝተሰንዘረሉ ክስታት ሻርነትን ኣድልዎን ነጸጎ እኳ ደኣ ነቲ ብመስከረም 1945 ብስም ሕብረት ዝቐረበ ጥርዓናት ብምጥቃስ ሓወስቲ ሓሳባቶም ካብ ምግላጽ ከም ዘይተኸልከሉ በኣንጻሩ ንወታደራዊ ስልጣን ምምሕዳር ምዕጋብ ወይ ምብዳል ኮይኑ ቁጽር ዝኽእል ሰላሙን ዝዘርግ ኣብ መናድቕ እናጥበቕካ ወረቓቕትና ዘርጋሕካ ዝግበር ዝነበረ ጸርፍን ዓገብን ዝመልኦ ፖለቲካዊ ግብሪ ዘየቋረጸ ምንባሩ ብምምልካት ቅሬቱ ገለጸሎም ድሕሪ ገለ ምልዋጥ ሓሳባት ድማ ተማሳጊኖም ተፈላለዩ ስዒቡ ኣብ ዝወፀ ሕታማት ሰሙናዊ ጋዜጣ ኣብ ልዕሊ እቲ ቤኖ ይልዎ ተባሂሉ ብጋዜጣ ዝተነግረ ነጥብታት ብርቱዕ ክትዕ ተራእየ ጀማሪ ፊቶራሪ ገብረ መስቀል ወልዱ ኮይኖም ማሕበር ፍቅሪ ሃገር ቅድሚ ስዕረት ጣልያን ኣብ ልቢ ኤርትራውያን ከብዝን ተመስረተት ንሶም ድማ ህዝቢ ዝመረጾም ወካሊ ህዝቢ ምንባሮም ኣረዱ ንሶምን ማሕበሮምን ጸላት እንግሊዝ ዘይኮኑስ ንኢትዮጵያ ካብ መግዛእቲ ስለ ዘድሓና ፎቶውቱ ምዃኖም ሓበሩ ኣቶ ወልደ ኣባብ ትኽትዕ ብምእታው ካብ መቕደላ ናብ ከረን ኣብ ትሕቲ ዝብላ ርእስቲ ፊቶራሪ ገብረ መስቀል ንሕና ግን መንግስት እንግሊዝ ንፈትዎ ምኽንያቱ ኸኣ ክንዲ ኢትዮጵያ ኖና ዝሓገዛ ንዝበልዎ ኣስሚሮም ደገፎም ገለጹ እንግሊዝ ንኢትዮጵያ በብግዚኡ ንዝገበረላ ሞያ ድሕሪ ምዝርዛር ድማ ርግጽዩ እቲ ንመንግስት እንግሊዝ ዘእመነናን ዘፍቅረናን ዘሎ ሓደ ምኽንያት
ንኢትዮጵያ ሓርነት ንምውፃእ ዝተኻዕወደም ጥራይ ክብሉ ዓንቀጾም ደምደሙ ምስቲ ኩሉ ዝፈልጦ መርገጺ ኣቶ ወልደኣብ ኣብ ሕቶ ኤርትራ እዚ ዓንቀጽ እዚኣ ቁሩብ ግር ተብል እያ ንእንግሊዝ በዛ ዝተጠቕሰት ሞያ ጥራይ እምበር ብኻልእ ሳይንፎትዎን ንምባል ድዩ ወይስ ምስ ፊታውራሪ ገብረ መስቀል ኣብዛ ነጥቢ እዚኣ ጥራይ ንምስምማዕ እውን ብንጹር ንምፍላጥ የሸግር ምኽንያቱ ኣብታ ዝተጠቕሰት ዓንቀጾም ፊታውራሪ ገብረ መስቀል ንእንግሊዝ ምፍታሆም ጥራይ ዘይኮነ ፍጹም ደገፎም ንሕብረትዮም ገሊጾም እሞ ናይ ኣቶ ወልደኣብ ደገፍ ኣበይ ደው ከም እትብል ኣብታ ዓንቀጽ ስለ ዘይበርህ እዩ እቲ ዝበርትዕ መልሲ ንፊታውራሪ ገብረ መስቀል ግን ካብ ብላታ ተስፋ ጽዮን ደረስ ሓውዘት ኣይደረስ ማለት እዩ ዝመጸ ነበረ ንሶም ነቲ ፊታውራሪ ገብረ መስቀል ብህዝቢ ተመሪጽና ዝበልዎ ብምንቃፍን ብምብጫውን ብወረ ኣይነግሱ ብቁንጪ ኣይሓርሱ እሞ ሱቕ እንተበልና ሰብ ሓቂ ኸይመስሎስ እቲ ንሶም ዝበልዎ ዓቢ ጌጋ ወይ ድፍረት ኣብ ሓደ ዓቢ ገደል ዘጽድፍ ኮይኑ ይረኣየኒ እዞም ክቡር ሓለቓ ማሕበር ገለ ሒዶት ሸራናን ወገናን መሪጾምን ኢሎም እኳ ፈልዮም ምውራይ መሓሾም ድሕሪ ምባል ኣተሓሳስባ ፊታውራሪ ገብረ መስቀል ኣጻላእን ጎዳእን ኢሎም ነቐፉ ኣብ ሕቶ ኢትዮጵያ ግን ንሶም እውን ንጹር መርገጺ ይወሰዱ ክትዕ ክረሳሰን ጀመረ ወቐሳን ዘለፋን ሓሓሊፉ ስለ ዝተረኣየ ድማ ፍቕርን ጸሎትን ንኽነግስ እቲ ምይይጥ ብህድኣትን ሓሲብካን ንኽካየድ ዝምዕድ ጽሑፋት ኣብ ሰሙናዊ ጋዜጣ ወፀ ምንህሃር ግን ኣብ መጻኢ ዕድል ኤርትራ ጥራይ ኣብ ዘተኩራ ርእስታት ዝተሓጽረ ይነበረን ካብ 21 መጋቢት ዝጀመረ ምጉት ብዛዕባ ኣገዳስነት ቋንቋ ትግርኛ ኣብ መንጎ ኣቶ ባይሩ ዕቕቢት ኣቦም ንተድላ ባይሩን ጸኒሖም ሰክሬታሪ ፋይናንስ መንግስቲ ኤርትራ ዝኾኑ ኣቶ ፍትሓ ጼን ሃይለን ኣዝዩ ተዋዓዊዑ ነበረ እቲ ግርጭት ቀንድ ወራሲ ግእዝ ትግርኛ ድዩ ኣምሓርኛ ካብ ዝብል ዝተበገሰ ኮይኑ ብሃይለ ቃልን ኣሽሙርን ስለ ዝተኻየደ ዘሰክፍ ኣንፈት ዝሓዘ ነበረ ደጊያት ሓሰን ዓሊ ትምይይጥ ፍቕሪ ንኽሕወሶ ዝተላበውን ነዛ ሰካፍ ኣንፈት ዝንምዕላይ ይመስል እዚ ከምዚ ዝኣመሰለ ተናኻይ ትከዓትና ተኻየደን ከሎ ናይ 15 ሰነ ክሳብ 12 ሓምለ 1946 ዋዕላ ፓሪስ ኣርከበሞ ፖለቲካዊ ኩነታት ኤርትራ ክወዓዋዕ ተራእየ በመጋቢት ናይቲ ዓመት እቲ ብፍቃድ መንግስቲ ብሪጣንያ ኮሎኔል ነጋ ኃይለ ሥላሴ ዝተባህለ በዓል ስልጣን ኢትዮጵያ ናይቲ ሃገር ናይ ርክብ መኮነን ኮይኑ ንኸገልግል ኣስመራ ኣተወ ነጋ ኣብ ፖለቲካዊ ጉዳያት ኤርትራ ንኸይኣቱ ዝተኣገደ እኳ እንተነበረ ነቲ ሓቀኛ ተልእኹኡ ንምሕባእ እኳ ኣይፈተነን ብምባል ቤት ጽሕፈቱ ናብ መራኸቢትን መእከቢትን መራሕቲ ሕብረት ከም ዝተቀየረት ትረቫስኪስ ይገልጽ ኣቀዲሙ እውን ከም ዝተጠቕሰ ብዘይናቱ ስምምዕ ዝውሰድ ዝኾነ ናይ ሕብረት ስጉምቲ ኣይነበረን ጥራይ ዘይኮነ ኣቀዲሙ እውን ከም ዝተገልጸ ብዙሓት ልኡኻት ሕብረት ብቐጥታ ብኡ ዝኽፈሉ እውን ኮኑ ኣብ ውሽጢ ሓጺር ግዜ እቲ ዝሒሉ ዝጸንሐ ንጥፈታት ማሕበር ሕብረት ናይ ጎነጽን ረጽምን ኣንፈት ክሕዝ ጀመረ ጽሊ ዓረብን ጣልያንን ጥር ዝበጺሑ ኣዕራብ ካብ ሃገር ክስጎጉ ጣልያን ከዓ ካብ ፖሊሳውያን ምምሕዳር ስራሓት ምምሕዳር ኤርትራ ክእገዱ ዝሓትት ጥርዓናት ናብ ሰበ ስልጣን ቀረበ ፈቆዶ መናድቕ እውን ተለጠፈ ኣቀዲሙ ኣብ መጋቢት 1946 ደገፍቲ ሕብረት ኣብ ክረንን ምጽዋዕን ህውከት ብምልዕዓል ገለ ዓረብ ኣቕሲሎም ንብረቶም እውን ዓለምሎም ነይሮም እዮም ዝኹሉ ብስም ህዝቢ ኤርትራ ዝካየድ ኮይኑ ቅጽበታዊ ሕብረት ብዝብል ጭርሖ ዝደምቕ ነበረ